أي تنقضني حايلي تسكم يوت أمتاي أي حلل سماي مرت سماي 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 مرت السلام قبرات حوات كم يعلخم كم يتخونوا تصفى قبل كلهم سلام كتهلو امبار نلومي سنبت 29 مقابيت حيزي وقريبة زلخو تحستو خاء بشدشتا دك تبعتيو أبلعلي حانتي قوالن السيتي زورده عزيو عسكاق زغونه صوتاوي عمت تقلت بأبونان ممهرنان زغونو ممهر عنده قدي كاب كندا زتتصحفت حتصار صحفتها كساب فتصامينا إذا فيديو مسايك تصنحو بخبري زعدم حاوخم مانقصو محابتي سنة يتصنحوت قدام مشات لك ساعة شمونته ناي ورحة حساسي زنبره أبا حنتي كاب عبيتي كتماتات عالمنا زغونت كتما نعلم دسنبدا زس دم من عمت فتصامي تفتصمه قال 23 سنة عمتها بيونيفرسيتي ناي فيزيوثيرابي تمهاريت زنبرت وقبت منسي مس ناي مهندسنا وي انجينيرينج تمهاراي زنبره افقاريا اب سينما دحر ممساي ناب غزኦም ዝኸድሉ እዋን ስለ ዝነበረ ካብ ዝነበርዎ ወጪኦም ኢድኒ ተታሒዞም ናይ ንእስነት ዕላልና ዓለሉ ኣውቶቡስ ናብ ዝቀልሉ ቦታ ወይ ፌርማታ ኣምርሑ ብዛዕባ መጻኢ ሓዳሮም እንታይ ይመስል ብዝሕ ዝወልድዎም ቆልዑን ካልእ ሰናይ ትምኒታትን እናዕለሉን እናስሓቁን ናብ ገዛውቶም ተብፅሖም ኣውቶቡስ ጽበዩ ኣብ ዝነበሩሉ ግዜ ግን ሃንደበት ሓንቲ ዓባይ ጻዕዳ ኣውቶቡስ ኣብ ቅድሚኦም ደው በለት ማዕጾም ዝተኸፍተ ወዲ 17 ዓመት ዝኾነ ሓደ ዓንታር መንእሰይ ተሓጋጋዛ ኣውቲስታ ወይ ፈትርኖ ተመሲሉ ድሕር ምውራድ ናብኦም ኣቢሉ ቀረበ نزم فقرات نابي كم زخدو مساحتهم بجرهن أدراشهم نجربو مقدم بحدا كم زخنن كمالوهم كم زخول مسنجرهم لما نبتا مكينة تسافروا مرح مكينة وسيركا أبزا أوتوبوس كلهم دك تبعته وتراي زخنو شدش من أسيات نبرو تمت مسبولهم نفس قد نجربو مسحتيتو أبتجمعاتي مهلاو سردو من أسي نحتيتو الناس حبه أوتيستا حنساب دوا بالله كنوردينا بمبال توعي انتو خون أوتيستا كم زي سمعت مسيلو نهرب موساخ مقدو قتصلا بجاها كنوردو كويز بلا كازلخو دون بالله إنا بلا داقيمو كوان تتوعي سمعاقن عيرخبن أبزو خنتا تزي معاصو خفيتو واتساب زفتونو لغيزي معاصو مكيناغن كخفتاي كالن أب متصاودي آتيوم كم زلو استرد منسي زحزون زجبوطون سلزي سأنا بلعل نهرينا بأوتيسا بمخاد نا أوتيسا دو كبولو فتنا انتو خونه كابتما بدحريت كوفيلوم زعزوبو زنبورو حموشتا دلولات منسيات حدا تنسيو ددحريو سعيبو بزي متنقطان زربان بحاتين رؤسن حقون دقاقي مهارمو ايدونغين بؤو ودقا ونؤون سحته نزر آيات حصيتو بحسوم سنبادي رداعتو دخوني موتونا خامبال بعوتا كتأوي جمرت ازوم كوفيلوم زصبيو زنبورو منسيات فرقوم نتزودق قداي فلما كابت جبؤ فتشوم أقراشين موبايلن مسوسدو قوتيتهم ناب دحريت نايت أوتوبوس وسيدهم دربيوو اتهم صرفو دما نتاقوال بچرك عفينهم سق مسبلوا موبايلان سلماتان غنزبان حديقهم تأزازو من تزيا خبيرا عدل بصايا كم زبصح حنيقهم أفرارحوا كبرن نصحنا اني هيوتان مكلخال كله زكالا كوان زغبرت مهرم تحاتين اب حقوقا كبدان اغاران مسبزحو لاغن غررا حنيقومون عقلام سصببولا نساون كم حصيا تسنيفا ونا اسحيتا ودقت
بأراويت زغدام من تزي كوينو بسباو فطور كتغبر كاليولكا زي حسب سيطاناو ጭካኔ أبزا قدام مشت تفتصيمو እቶም ስጋ ሰብ ዝለበሱ 6 ኣራዊት ብሙሉኦም ተሳተፍቲ ናይዚ ጸታው ዓመጽ ኮይኖም ኣምሰዩ እኩይ ተግባራቶም ምስ ፈጸሙ ንኽልቲኦም ግዳያት ካብታ መኪና ብምውጻእ ኣብ ወሰን መንገዲ ጽርግያ ምስ ሓመድ ኣመሳሲሎም ደርብዮሞም ናብ ስፍርኦም ኣምርሑ ድሕሪ 2 ሰዓት ፖሊስ ካብ ሓለፍቲ መንገዲ ሓበሬታ ስለ ዝረኸቡ በአምቡላንስ ተዓጂቦም ናብቲ ቦታ ብምምጻእ ንኽልቲኦም ግዳያት ናብ ልዑል ሕክምና ወሰድዎም ፖሊስ እዛ ከተማ ፈጸምቲ ገበን ኣብ ቀይዲ ንምእታው ምክታሉ ብጽዑቕ ቀጸለ ኣብ ሰዓታት ኣጋምሸት ሓንቲ መንግስታዊ ዝኾነት ኣውቶሞቢል ቪድዮ ካሜራ ዓጢኻ ነዳህሳሳዊ ስራሕ ብኡ ኣቢላ ሓሊፋ ከም ዝነበረት ተፈልጦሞ እታ ኣውቶሞቢል በዞም ነበርቲ ከባቢ እትፍለጥ ንሓንቲ ጻዕዳ ናይ ተማሃሮ መመላለሲት ኣውቶቡስ ምስ ፍሉይ ምልክታ ስኢላታ ከም ዝነበረት ተፈልጠ እዚ ሓበሬታ ዝን ፖሊስ ኣዝዩ ጠቓሚ ሓበሬታ ኮይኑ ተረኽበ ናይ ጸጥታ ኣካላት ናይ ሃገር ናብታ ኣውቶቡስ ገስጊሶም ከይዶም ነቲ ገበነኛ ኣብ ቁጥጥር ኣውዓልዎ ንእለቱ ድማ ነቶም ዝተረፉ ገበነኛታት በብሓደ ለቐምዎም ኩሎም ኣብቲ ገበን ዝተሳተፉ 6 ኣርሜናት ገበነኛታት ከዓ ኣብ ማእሰርቲ ተዳጎኑ ኣብ ዝቐጸለ መዓልታት ኩነታት ጥዕና ዛ መንእሰይ ካብ ትጽቢት ንላዕሊ እናኸፍአን እናንቆልቆለን ይኸይዱ ካብ ዓቕሚ ሓኻይም ናይ ተሃገር ንላዕሊ ዝኾነ ጉዳይ መንግስታዊ ኣቃልቦውን ረኺቡ ስለ ዝነበረ እዛ መንእሰይ ንዝለዓለ ሕክምና ንሃገረ ሲንጋፖር ብህፁፅ ክትከይድ ተወሰነ ንወለዳ ሓንቲ ከም ሓሙስ ዝነበረት መንእሰይ ኣብ ኣዝዩ ፈታኒ ኩነታት ኮይና ኣቦ ኣደ በጃኹም እንደረድኡኒ በጃኹም እንደሓግዙኒ እናበለት ናብ ሃገረ ሲንጋፖር ተወስደት ውና ተጥፍእ ጸኒሐውን ተበራበር ዝነበር መንእሰይ ሕጂ ግን ምስ ቀሃመት ክትበራበር ያናበሉ ገና ሲንጋፖር ከበጽሐት ሓንሳብና ሓዋሩን ንእስነታ ከመነወት ድሕሪ ዝወረዳ ከቢድ ስቃይ ድሕሪ 2 ሰሙን ናይቲ ግዜ ኣብ መበል 23 ዓመታ ካብዛ ዓለም ብሞት ፈልየት ሕውፅያ ግን ካብ ሞት እኳ እንተተረፈ ካብ መስበርቲ ዓጽሚ ኣብራኽ ግን ኣይደሓነን እዚ ኣብ ከተማ ኒው ደልሂ ሃገረ ህንዲ ዘጋጠመ ፍጻሜ ኣብ ሜድያታት ኤውሮጳ ኣውስትራልያን ኣሜሪካን ኣብ መላእ ዓለምን ኣዘራራቢ ኣርእስቲ ኮይኑ ቀነ ኣብ መላእ ሃገረ ህንዲ ብውዕውዕ ተቃውሞ ዝተሰነየ ሰላማዊ ሰልፊ ናዋርሕ ተኻየደ ላዕለዋይ ሓጋጋ ኣካል ሃገረ ህንዲ ንጾታዊ መጥቃዕቲ ሸለል ይብሎ ከም ዘይነበረ ኣመልኪቱ ቅድሚ ሕጂ ዘይነበረ ሕጂ ግን ሓደሽቲ ተሪር ጸረ ጾታዊ መጥቃዕቲ ሕግታት ሓገገ ካብቶም ገበነኛታት ቁጽሪ ሓደ ዝነበረ መራሕ መኪና ኣብ ቀይዲ ምስ ኣተወ ድሕሪ ቁሩብ መዓልታት ነብሰ ቅትለት ፈጺሙ ንህይወቱ ባዕሉ ፈረዳ እቲ ንእሽቶ ወዲ 17 ዓመት ዝነበረ ትሕቲ ዕድመ መንእሰይ ትሕቲ ዕድመ ብምዃኑ 3 ዓመት ኣብ ተሃድሶ ክእሰር ተፈርደ እቶም ዝተረፉ 4 ገበነኛታት ድማ ብገበን ጸታዊ ዓመጽ ቅትለት ጭውያ ስርቀን በማህረምትን ገበነኛታት ኮይኖም ስለ ዝተረኽቡ ብማሕነቕቲ ንሞት ክቕጽዑ ተፈርዱ ላዕለዋይ ቤት ፍርዲ እውን ተቐቢሉ ብዘይ ተቃውሞ ኣጽደቆ እምበኣር ብዛዕባ እዚ ኣርእስቲ ኣመልኪተ ክጽሕፍ ዘገደደኒ ሓደ ዓቢ ምኽንያት ኣሎ ኣብ መላእ ኩርናት ዓለም ኣብ ስደት ዝርከባ ኤርትራውያን ኣሕዋትናን ደቀናን ናይዚ ዓይነት ሓደጋ ግዳያት ምዃን ተኽእሎ ክህሉ ከም ዝኽእል ብቅድመ ኩነት ፈሊጠን ጥንቃቐ ክገብራ ዝሕልን ምኽሪ ሓዘልን ሓበሬታን ንምሃብ እዩ ድሌተይን ሓሳበይን ኣብ ስደት ብፍላይ ኣብ ኢትዮጵያ ከተማ ኣዲስ አበባ ካብ ግዜ ናብ ግዜ ንምቕማጥ ኣስጋኢት እናኾነት ትኸይድ ብምህላዋ ኣብ መዓልታዊ ናብራና
كل من أسي عتوب تنقاق قبر بتري كزخاخر دلي إنترنت إثيوبيا عدخم مخانو نبرتي دقنا نحواتنان كاب أخول حبريتا أزيوم رحيقوم مهلاوم نمان نمردو كخون قيليو بنتارو أبو وطاي زلنا معالتاوي معبالاتات إثيوبيا انتاي مسل كاب دق عدن لعلي بدقي قون نفولتو انتبولكو كاب حق أزرحاقيا مسلنن قبر سدماوي متقعتي بحاششن جاتن مستن گنزبن تسنيو أب هتصاناتن منسياتن زورد زلو سيطاناو متقعتي كاب معالتين أم معالتين نهاري خير سلزلو نزي سيطاناوي اكوي تقبار زمولو ناي إلومناتي ايجنسي وكيلات بفلاي أبولين گرجن زبهالا كبابي بقندن بزحن كم زركبو أخول حبريت هلني حدرهم بحنسا نزناقع نمسي نحدر إلونا متصاودي كاب زئتو عرك محزا تتنققو رحاقا بحنت مشات وي حنت ليتي نايزون بعداوي امنتن أملخون باريا انت داكونكا أبز مدراوسي الموتا أزيو كبديو اتقدم قوالكا بعمزتي دك تبعتي ويسوقو تراحيات تنقغز نبرت توسختي برخص منفس زمرحا دك آنستيو وينسسناس لزلوا دكايه حدراخن بخلتا تقعتي اخن تهدنا زلخن مو كابز حالف حجي بزيادة متنقاق كالليكنيو حدراخن لببلا حدراخن تنقاقه ايتو حدا سلامن تعنا نمسكلنا يخون كبابهمن ولاديخمن ممر عند جدي كندا